عن جابر رضي الله عنه أخبرني عمر بن خطاب رضي الله عنه أن رجلا توضأ فترك موضع ظفر على قدمه فأبصره النبي صلى الله عليه وآله وسلم فقال: ارجع فأحسن وضوءك، فرجع ثم صلى۔ جابر رضی اللہ عنہ بیان فرمائنی کہ عمر بن خطاب رضی اللہ عنہ ءَ منا گوشت کہ یک مردمی ءَ دزنماز گے، آہی پاد قد و ناکنے برابرا ہشکا، آ جاگہا آپ نہ رستگا، قد و ناکنے برابرا آئی پادا آپ نہ لگتگا، گڑا پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ دی۔ واجہ ءَ گوشت، بیرکاں وتی دزنمازا شہمیں وڑیا شریں وڑیا بگر، گڑا آہی بیرک کت و شہمیں وڑیا شریں وڑیا دزنمازی گپت و پدا نمازی ونت۔ چہ اے حدیث ءَ چہ ہمے معلوم بو کہ مردم وہدے کہ لوٹی دزنماز بگی، آ یک برے وتی درستیں اعضایاں شریں وڑیا بشودی، دستا، دیما، پادا، چو مہ بی کہ یک جاگہے ہشک بہ بی، چو مہ بی کہ یک جاگہے ءَ آپ مہ رسی۔ و دومی ہر ہما چیزے کہ آ آپاں نیلی، ہما بند و بوگ سرا سر بوگا، تو آ چیزا دور بکنت و نون دزنماز بگی۔ مثلاً ہما جنیں آدم کہ ناکنی رنگ استعمال کناں، تو آ لوٹاں کہ ما دزنماز بگریں، یک برے آ وتی ناکنی رنگاں دور بکناں، پرچا کہ ناکنی رنگ چیرا آپ نہ روتیں۔ تو وہدے کہ آپ نہ روتیں، آئی دزنماز مکمل و پورا نہ بی۔ و ہمے وڑا ہما جنیں آدم کہ آرت تر کناں، آہانی دستاں آرت بر بی، آرت چیرا ہم آپ نہ رو۔ تو یک برے آ وتی آرتاں دستانی ہم بشوداں و پدا رندا دزنماز بگراں۔ و ہمے پیما مردم لہتیں ہنچیں جنیں آدم، اللہ معاف بکن، گندی کہ آہانی دستاں دراجیں ناکن پٹ، ہمے نقلی ناکن پٹ۔ اول ایش انت کہ اے نقلی ناکن پٹ کنگ و ایشی استعمال کنگ شرعاً جائز نہ انت و اے فطرت خلاف انت۔ اے دراجیں ناکن کہ استاں، ایشانی حکم ہمشیں اسلام تہا کہ چنگ بباں۔ اسلام تہا ناکن چنگ حکم استیں۔ تو اے دراجیں ناکن ہما جنیں آدم کہ استعمال کناں، اول سرا اشیں کہ آ یک گناہے کنگایاں۔ و دومی اگاں آہانا اے ناکن پٹ ناکنانی سر برا و آ لوٹاں کہ دزنماز بگریں و اشانی چیرا آپ نہ روتیں، تو آ دزنماز بگراں، آہانی دزنماز ہم مکمل و پورا و سرجم نہ انت۔ تو ہر ہما چیزے کہ آ آپاں نیلی، آ بند و بوگ سرا سر بوگا، ہما پوست سرا، ہما اعضائے سرا سر بوگا، آپ ءَ نیلی کہ سر ببی، تو چا چیزا چہ مردم پہریز بکن و آ چیزا دور بکن و نون دزنماز بگی۔ و ہر ہما رنگے کہ استیں کہ آ آپا کلی کہ ہما بند و بوگ سرا سر بی، تو آہی پرواہ نے۔ مثلاً ہنی ءِ، ہنی ءِ جنگا چہ رند یکے دزنماز گی، آہی دزنماز بی، پرچا کہ ہنی آپا کلی ہما پوست سرا سر بوگا و بند و بوگ سرا سر بوگا۔ و ہر ہما چیزے کہ زینت واسطہ استعمال بی، جائزیں نے، ہما جنیں آدم کہ لوٹی استعمال بکن، ہما مخصوصیں ایامانی تہا، ہما مخصوصیں روچانی تہا آ استعمال کت کن، مثلاً ناکنی رنگیں۔ پرچا کہ آ مخصوصیں روچانی تہا آئی سرا نماز واجب نہ انت، فرض نہ انت، آ نماز نہ وانی۔ تو وہدے کہ آ ناکنی رنگ جاں اور جائزیں زیب زینتی واسطہ چیزے استعمال کن، تو پرشی پرواہ نے۔ دعا انت کہ اللہ رب العالمین مارا و شمارا دین اسلام سمجھگے و فہمگے توفیقا بداں۔ السلام علیکم ورحمۃ اللہ۔